18 ساڵ تێدەپەڕێت بەسەر ئەم ڕووداوە، بەڵام هەتا ئێستا بە شێوەیەکی پێویست قەرەبووی کەسوکاری قوربانیان نەکراوەتەوە. لەسەر ئەم بابەتە و دۆخی ئێزدیان بەگشتی لەگەڵ دکتۆر ڤیان دەخیل گوتەبێژی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی عێراق قسە دەکەم. دکتۆرە زۆر سوپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان کە لە هەولێرەوە لەگەڵمانیت. ئەمڕۆ 18 ساڵ بەسەر تەقینەوەکەی گردعوزێر و سیبا خدر تێپەڕێ. مەترسی هەیە ڕووداوی لەو شێوەیە دژی ئێزدییەکان دووبارە بێتەوە؟ بەڵێ زۆر سوپاس. بەڕاستی لە ساڵی 2007 ئەس یەک ژ وان شاهیدا بووم سەر ڤێ کارەساتێ ئەڤا ئەفسەرێ ئێزدیا هات ل گرعزێر و سیبا شێخدرێ پشتی تەقریبەن 10 سەعاتان گەشتنە وێ دەرێ گەشتنە جێ ئینفیجارە یعنی هەتا نها ئەو دیمەنێت ئەوێ من دیتیش بیرا من ناچن خانێت خەلکێ هەمێ خەرابوون سەر سەروان زاڕۆکێت کچک داک خوشک زەڵام جحێل هەمی لە شێتوان لوێ ئەردێ بوون یعنی چار شاحینێت TNT یت مەزن کەفتنە نێف نێڤان هەردوو کۆمەڵگەها و تەفجیر کردن قاعدە تەفجیر کرد ڕاستی فەرمانەکە گەلەکا مەزن بوو بسەرێ خەلکێ مەهاتی بێتر 300 کەس شەهید بوون و بریندارێت گەلەک مە هەبوون و هەنە کوندا بوون هەتا نەها مە نزانی چارەسەریاوان چییە خانیت خەلکێ کەفتن تەبعەن ئەم زانن هەمی خانیت ڤان هەردوو کۆمەلگا و گەلە کۆمەلگەیە دیێت ئێزدیا حەڕینە ئاخن هەما هەمی بسەر خەلکێ کەتن کارەساتەکە گەلەکا مەزن بوون و هەیڤا ئاب بوو یعنی خەلکش تهناژی یعنی تهنا و برچی و نزان چ بکەن و مە نزانی چمە وساب سەرێ مە هاتیە یعنی هەر چەند ساڵەکە فەرمانەکە وساب سەرێ ئێزدیا تێتن ڕاستی کارەساتەکە پشتی هینگی مەزانی پشتی چەند ساڵەکە 2014 جی ڤێجا فەرمانەکە مەزن و جینۆسایدەکە بسەرێ ئێزدیا هاتی یعنی مەفروضە ئەڤە سەر دەولەتێ عەلەقەل. بەڵێ دکتۆرە یعنی ئەنجامی لێکۆڵینەوەکان لەو ڕووداوە چی لە بەلەنگازە بە چ مشکلە؟ بەشێک لە زانیاریەکان هەتا ئێستا بە شاراوایی ماونەتەوە بۆچی؟ چونکە حکوومەت تێت بەغدایێ هەتا نەها 2017 و بەری 2017 هەتا نەها چ جارە کێسێ ئێزدیە یان کێسێ ڤان مکەویناتە بجدی وەرنەگرتیە یانی حساب ناکەن کە ئەم ملەتەکین ژڤی ژڤی وڵاتینە ئەما تشتێ بسەرێ مە هاتی 2014 ئەو جینۆسایتە و دنیا هەمی قلوبی و دنیا هەمی اعتراف کرد کە ئەڤە جینۆسایتە بسەرێ ئێزدیە هەتا نەها تشتەکی یانی ئەڤ مەلەفە بدروستی بجدی ئشلای حکووماتێت عراقی بجدی وەرنەگرتیە هەتا نەها شنگال ئاوێرانە هەتا نەها شنگال ئعمار تێدە نەبوویە هەتا نەها قیچ و ژنێت ئێزدیال دەستێ داعشن یەکەک لێ نەپرسیە مە چەند جارە پرس کریە و مە چەند جارە مە داوا کریە و مە چەند جارە مە گۆتە حکوومەتێ چێ نابێ وسا بەس بەڵام چ ئستیجابە کشوان نینە یەعنی دوهی مە ڕوفاتە 22 کەس وان مەقابرێ جەماعی ئستیلام کرن باشە بەلێ. بهەزارا لەشێت ما لەشێت خەلکێ شنگالێ بن ئەردێنە مەقابرێ جەماعی 97 مەقبەرێ جەماعی هەتا نەها هەینە باشە مەعقولە هەر پێنج ساڵە هەر سێ ساڵە چار ساڵە 22 یان 20 ڕوفاتەک دێ بۆ مەئینن ئەڤە تەرخەمیەش حکوومەتێت عێراقی وسەل چاڤەک چاڤەکی بچاڤەکی ئینسانیەت الڤی کێسی نانێرن 2007 ئەو تشتێ مەهاتی مەفروز بوو شوی وەختی حکوومەتێت عێراقێ ساترەک چێ کربانێ دا ئەف تیرۆرستە نەگەهنە شنگالێ چونکە ئەف تیرۆستە ئەڤە تشتێکی لسەرێ وان هەیە ئەف ئێزدینە لازمە ئەم بکوژن. باشە دکتۆرە وەک ئێزدیەک وەڵامم بەرەوە. بۆچی ئێزدیەکان هێندە ڕووبەڕووی فەرمان و جینۆساید دەبنەوە؟ ئایا هەر بەڕاستی ئێوە لەسەر هیچ کۆمەڵگایەک مەترسین؟ وەڵاهی فەرمانێ بسەرێ مە تێن ژبەر ئەم ئێزدینە ژبەر خەلکەک هەیە فکرەکی ئیرهابی هەتا نەها هەتا ئەڤرۆ فکرەکی ئیرهابی لسەرێ وان هەیە نکارم ببهنن کە شخص کە ئینسانەکی شوان جیاوازە ئەم دینەکی ئەسیلن ئەم خەلکەکیت ئەسیلن ڤی وڵاتی ئەڤە وڵاتێ مەیە لالشامەل ڤێ دەرێە ئەم خەلکێ ڤی وڵاتوینە ئەم موختەلفن بوان ڕە بدینی ئەڤ نە مەعنای وێیە لازمە م بکوژێ هندەک mentality هندەک تەفکیرێت ئیرهابی المێشکی خەلکێ هەیە هەتا نها نکارن یەکی موختەلف الگەل خو ببینن چەن فەرمان بسەرێ مە هاتیە یان ژبەر ئەم ئێزدی بوون یان ژبەر ئەم. Em Kurd in, em xelkê vê minteqê ne. Ew hemî mucemaatê niha hûn dibêhinin evê her fetrekê tevcîrek têye kirin, ev e bo çî çêbûyne? Em xelkê Şingalê xelkê çiyayê Şingalê ne. Gundê me li çiyayê Şingalê bû. Dîktatoriyatê berî noka çi kirin? Hemî gundê Êzidî xerab kirin û hatin hemiya li komelgeha danîn û lazim bû malê wan bi herî çêkin. Wellahî maye heta ev fikrane heye her çend rojekê em dibihîsin hindekî heta noke dibêjine Êzidî wella hûn hûn kafir in yan hûn yanî dînekî dîn e heta ev fikre heye metirsî heye ser Êzidî. Ji ber hendê lazim e hikûmeta Iraqê çunke Şingal ya ser hikûmeta ya îdariyên li ser parêzgeha Neynewa û ser hikûmeta Iraqê ev e mesûliyeta wan e. Bes heke însaniyet hebe, wextê destûr hate danîn, wextê madda 140 hate danîn, ev minteqe hemî, ev madeye hat ba tetbîqkirin û Şingal bibûwe ser Herêma Kurdistanê, ev hemî cînosaytê ke niha em dibêhnin her çend saleke bi serê me nedihat. Ev e xelkê me yê Êzidiyê li Kurdistanê tirûniştî bi emn û eman û hiqûq û wacîbat û tiştek bi serê wan nehatiye. Belam heke em bibêhnin Şingal her çend salekê fermanek bi serê wan tê. Zor baş e. Doktor بە دەرفەتی ئەزانم لێرە پرسیارێکیش بکەم لەبارەی دۆخی عێراق. عێراق بە دۆخێکی هەستیاردا تێپەڕێ. کێ وای کردووە بەم دۆخە بگات؟ منتەقا منتەقا شەرق الاوسط هەمی وەزعەکی نەی ئارامە یانی ئەمت بهێنن حەربەک هەیە دەنگ و باسێت احتیمالە شەڕێکی مەزن چێ ببێ و عێراق نەیا دوورەج بی حەربی هەندێک سیاستمەدارێت عێراقی بڕاستی یعنی مع الاسف انتما ئاوان نە بۆ وڵاتی خۆیە انتما ئاوان بۆ جهاتێ دیە ئەف تشتە هۆ ساڵێ تکە کە ئارامی نەمینێ نوکە یعنی ئەم کارن یعنی بجدی بێژن خەلکێ عێراقێ وەسەت و جنوب شعور ب ئارامی ناکەن چونکە نزانن هەکە سبە دوزبە هەر چ زەربەک چێ ببێ المنطقەی هەمە وا ئەو دێ چ سەر وان ئێ و ئەم نە دوورن عێراق نە دوورە چونکە گەلەک دەست و و ئەوێت خەلکەکی دین نێف عێراقێ هەیە مع الاسف ئەف تشتە هەیە خەلکێ عێراقێ گەلەکیش وان ئینتیما ئاوان نە بۆ عێراقێ ئینتیما ئاوان بۆ خەلکەکی دیە. زۆر باشە یاسای حەشدی شەعبیش کە ئەوە کاردانەوەی زۆری لێکەوتۆتەوە حەزەکەم بۆچوونی ئێوەش بزانم لەو بارەیەوە. ئەو قانونە حەشدی شەعبیە هاتە ئەوێ تەبعەن نەهاتە ڕەفز کردنش یعنی دوسێ لای یەک شوان یعنی ئەم بوون مە قبول نەکرد ڤی تشتی یعنی ڤی شەکلی چێ ببێ ئەڤە قانونەکە بۆ تشتێکی یعنی حەشدی شەعبی چاوە هاتە چێکردن فتوەکە مەرجەعیە بۆ فترەکە معەن و مەفروضە خلاص یعنی ڤەگەرابان بەس بێن سیستەمەکی چێکەن کە ئەف حەشد شەعبیە بێ بەدیلش وزارەت الدفاع جەیش و شورتە و جیهاتێت ئەمنی ئەڤە تشتەکی یعنی نەی مەعقولە نەی مەنتقیە چ دەولەتەکێ چێ نەبوویە ئەف ئەف قانونە هاتە رەفز کردنش پەرلەمانی یعنی مە تەسویت سەر نەکرد بەس ئەس دیتنا من ئەو ئەو حەسەب ئەو ئەخبارێت ئەم زانن نسخە کادیش رئیس حکوومەتێ ئەوش ریاسەتە حکوومەتێ بۆ پەرلەمانی هێنارتینە ئەو نسخەیان و دیسە کا جارێ دێ چاوە لێ ئێت کە دێ هەندە خەلک یعنی دێ دوێن دەنگی سەر بدەن یان نە بدیتنا من ئەف تشتێکی گەلەکی مەترسیە سەر عێراقی سەر وڵا یعنی دەولەتە عێراقی هەمی بۆ ما ئەم وی تشتی قبول ناکەن چونکە بڕاستی یاسایەک هەکە ڤی شکلی ئەوێ ئەو هێنارتین ئەڤە یعنی نەباشە و دێت شتێکی گەلەکی خراپ و طبعا حتی مجتمعی دولی ئەف تشتە قبول ناکە. زۆر سپاس دەکەم دکتۆرە ڤیان دەخیل گوتەبێژی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی عێراق.